جئي جهوليلال اڄ مان توهان کي هڪ سنڌي مٺائي لاء ٻڌائيندس ساٽا يعني جنهن کي اسان ڏوٺي به چوندا آهيون اها گهر ۾ ڪيئن ٺاهجي ڪيئن هن کي اسان ڪرڪرو اور ڪرسپي ٺاهي سگهندا آهيون اور ڪيئن هن جي مٿان کنڊ جو هڪ تهه اچي يعني ليئر ٺهي بلڪل آسان اسٽيپس آهن هن جا. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اچو ته ريسيپي شروع ڪيون ٿا. سڀني کان پهريون هڪ ڪٽورو يعني بائول کڻنداس ان ۾ 2 چمچا سوجي وجهنداسين اور ان ۾ ٿورو سو کير وجهي ان کي 10 منٽ اسان پسائي رکنداسين. اڌ ڪوپ کن کير وجهنداسين ان ۾. جيستائين اهو پسي تيستائين هڪ باسڻ کڻنداس ان ۾ وجهنداس هڪ ڪوپ اسان ميدو. ان سان گڏ ان ۾ اسان کي وجهڻو آهي سچو گيهه 2 کان 3 چمچا. موهڻ جي لاء. هتي مان ٽيبل اسپون جو استعمال ڪيو آهي اور 1/4 اسپون هن ۾ اسان وجهنداسين بيڪنگ پائوڊر مطلب ڳچ چمچو اڌ جو به اڌ ان کي چڱي طرح مڪس ڪنداس. چڱي طرح مڪس ڪرڻ کان پوء مٺي بند ڪري ڏسنداس اگر مٺي ٻڌجي ٿي پئي مطلب موهڻ برابر آ. اگر مٺي برابر نٿي ٻڌجي ته ٿورو سو گيهه اڃا وجهڻو آهي. موهڻ برابر ٿي ويندو ان کان پوء اسان ان ۾ جيڪا سوجي پسائي رکي هئي سي ان مان پهريون کير ڪڍي ڇڏينداسين. هاڻي پسيل سوجي جيڪا آهي پهريون اها وجهنداس. ڇاڪاڻ ته اها آلي آهي. کير سوڌي اگر وجهنداس ته اٽو جام نرم ٿي ويندو. اسان کي اٽو جيڪو آهي سخت ڳوهڻو آهي. ان جي ڪري پهريون آلي سوجي وجهنداسين پوء جيڪو کير بچو آهي اهو پوء ٿورو ٿورو کير وجهندا وينداسين. هڪ هڪ چمچو ڪري کير وجهڻو آهي. هڪ مهل سڄو کير نه وجهنداس. اسان کي بلڪل سخت اٽو ڳوهڻو آهي. گهٽ ۾ گهٽ کير جو استعمال ڪري اسان کي اٽو ڳوهڻو آهي. اٽو ڳوهجي ويو آهي ان کي اسان ڍڪي ڪري اڌ ڪلاڪ رکنداسين. اڌ ڪلاڪ رکڻ سان اهو چڱي طرح سيٽ ٿي ويندو اور ٿورو نرم ٿي ويندو. ان کان پوء ان کي بوٽ تي يا چڪلي تي کڻنداسين. چاهيو ته ان جون 2 چاڻيون ٺاهي ڪري به توهان ڦلڪو ويلي سگهندا آهيو. سڪو اٽو هڻنداس ميدو اور ان کي اسان کي ويلڻو آهي. جيئن لولي لاء اسان ڪيئن اٽو ويليندا آهيون اوترو اسان کي ٿڪنيس ان جي رکڻي آهي اور ان مان اسان ننڍا گول ٺاهينداسين. ماپ ننڍي وڏي اسان پنهنجي حساب سان ڪري سگهندا آهيون. سو مان ان طرح ٺاهيا آهن. شيپ ڏيڻ کان پوء اسان ان تي هولس ڪنداسين يعني ٽنگ ڪنداسين ڪاٽي جو استعمال ڪري جي ترڻ مهل اهو ڦوڪجي نه. ان کان پوء تيل گرم ڪنداس اور ان کي اسان کي فرائي ڪرڻو آهي ته تيل کي جام گرم ناهي ڪرڻو بلڪل ڌيمي باهه تي اسان ان کي ترينداسين. ڏسو ٿوري دير ترجڻ کان پوء هي ٿورا مٿي ٿي ايندا ان کان پوء اسان ان کي پلٽائينداس اور بلڪل ڌيمي باهه تي ٻنهي طرف ان کي چڱي طرح سوڪ ڪري ترينداسين. پر سوجي ۽ گيهه جو استعمال ڪرڻ جي ڪري اهو ائين لڳندو ٻاهر ته ڪرسپ آهي پر جيڏي مهل هن کي ٽوڙينداس اندر ته اهو ڀرڪڻو بيهندو. هاڻي اسان ٺاهينداس چاشني ته هڪ ڪوپ کڻنداس کنڊ ان ۾ اڌ ڪوپ پاڻي وجهنداسين. گڏ وجهنداسين اسان ننڍي ڦوٽي کي ڪٽي ڪري وجهجي يا ان جو پائوڊر وجهجي الائچي پائوڊر. گڏو گڏ اسان ان ۾ وجهنداسين ايسنس، روز جو ايسنس وجهنداسين. ان سان ڏاڍي بڙيا ٽيسٽ ايندي آهي. هاڻي ان کي اسان کي ڪرڻو آهي بوائل ته پهريون مڪس ڪري وٺنداس ٿورو سو مڪس ڪرڻ کان پوء اسان ان کي چڱي طرح بوائل ڪنداسين يعني ٽڪائينداس. ته کنڊ ڏسو چڱي طرح پگهلجي وئي آهي اور ڌيري ڌيري چاشني گهاٽي ٿيندي ويندي. ڏسو چاشني گهاٽي ٿيندي وڃي ٿي پئي. هڪ تار جي چاشني ٺهي وئي آهي. ٿورو اڃا بوائل ڪنداسين جيئن چاشني ٿوري گهاٽي ٿئي. ان کان پوء سرڪلس جيڪي اسان گولا تري رکيا آهن اهي اسان ان ۾ وجهنداس. اهي روم ٽيمپريچر تي ٿڌا ٿي ويا آهن. چاشني ڪافي گرم آهي. ان ۾ اسان. اهي گولا وجهنداسين جيڪي اسان تري رکيا آهن. ڪجهه سيڪنڊ ان ۾ رکڻو آهي جيئن چاشني چڱي طرح ان کي لڳي ۽ اندر تائين وڃي. پوء ان کي ڪڍي هڪ پليٽ ۾ رکنداسين ۽ مٿان ٿوري سي چاشني وري وجهنداسين، ڇاڪاڻ ساٽا يعني ڏوٺيء ۾ مٿان هڪ کنڊ جو ليئر هوندو آهي ته اهو ايڪسٽرا چاشني جيڏي مهل مٿان وجهنداسين ته ان سان ان تي اهو ليئر ايندو. مٿان هڻنداسين پستا، بادام اور سڪل گلاب جون پنکڙيون. ان سان ساٽا ڏسڻ ۾ ڏاڍا بڙيا لڳندا آهن. ڏسو سڀ گولا مان هتي چاشنيء ۾ وجهي ڇڏيا آهن. ٿوري دير ان کي ان ۾ رکنداسين. ان کان پوء هڪ هڪ الڳ الڳ ساٽو اسان کي الڳ سان رکڻو آهي. ۽ مٿان ٿوري ٿوري چاشني وجهندا وينداس. سڀ اگر گڏ رکنداسين ته هو هڪ ٻئي کي چپڪي پوندا، ان ڪري ٿالهيء ۾ الڳ الڳ سان اسان کي رکڻو آهي. جيئن اهو ٿڌو ٿيندو ته کنڊ جو ليئر جيڪو آهي اهو سڪندو ويندو، ڇاڪاڻ ته هي ڪافي گرم آهي. هاڻي گرم ۾ ئي چاشني وجهي اسان کي جلدي سان ان جي مٿان پستا، بادام اور گلاب جون پنکڙيون هڻڻيون آهن. اگر توهان کي کنڊ جو جيڪو هڪ تهه آ، ليئر آ، وڌيڪ کپي ته ان جي لاء توهان چاشني وڌيڪ وجهي سگهندا آهيو مٿان. هڪ دفعو توهان کي وري ليئر ڪرڻو آهي. واپس چاشني ۾ ٻوڙينداس، مٿان ٿوري سي وري چاشني هڻنداس اور سڪائڻ لاء رکنداسين. ڏسو مان سڀني تي هاڻي چاشني وجهي ڇڏي آ. ان کان پوء سڀني جي مٿان اسان وجهنداس باداميون اور پستا ۽ گڏوگڏ گلاب جون پنکڙيون. ان کان پوء ان کي اسان ٿڌو ڪرڻ لاء رکنداسين. اڌ مني ڪلاڪ ۾ اهو ٿڌو ٿي ويندو بلڪل. ان کان پوء ان کي ڌيري سان اسان ڪڍنداسين. ڏسو اهي ٿڌا ٿي ويا آهن ته بلڪل ڇري يا چمچي جو استعمال ڪري اسان ان کي آساني سان ڪڍي وٺنداسين. اهي اسان جا ساٽا يعني ڏوٺيون اسان جون تيار آهن. سو ڪيڏيون بڙيا لڳن ٿيون پيون. ان سان گڏ ان جي مٿان جيڪو کنڊ جو ليئر هوندو آهي ڏاڍو سٺو لڳندو آهي. سنڌين جي مٺائي ساٽا يعني ڏوٺيون تيار آهن، جيڪي اسان ڪيترن ئي اسان جي تيوهارن تي ٺاهيندا آهيون. ته ضرور ٺاهيو ۽ مون کي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌايو ته توهان کي منهنجو اهو ويڊيو ڪيئن لڳو. سنڌين جي ٻي مٺائي توشا ڪيئن ٺاهجي ان جي ريسپي مان پهريون ئي اپلوڊ ڪئي آهي ته ضرور چيڪ ڪجو. ان جي لنڪ مان ڊسڪرپشن باڪس ۾ وڌي آهي. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، منهنجي چينل کي سبسڪرائيب ڪجو، انسٽاگرام تي ضرور فالو ڪجو اور منهنجي ويڊيو کي ضرور شيئر ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد.